چیف آف سراوان ءُ پیسرگیں سروزیر نواب محمد اسلم رئیسانی ءَ جے یو آئی فے ءَ ہوار بوگ ءِ جار جتگ۔ اے درگت ءَ جتائیں سیاسی ءُ قبائلی راہشون ہم اسلم رئیسانی ءِ سروکی ءَ جے یو آئی ءَ ہوار بوتگ اَنت۔ جے یو آئی فے ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ بلوچستان بازیں جیڑہانی آماچ اِنت، جیڑہانی گیش ءُ گیوار کنگ ءَ گامگیج زورگ المی اِنت۔ گوستگیں بازیں ماہاں کوئٹہ ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلاں گیشی بوتگ۔ بازیں ویلانی سی سی ٹی وی فوٹیج بوگ ءَ ابید دزی ءُ ڈنگی ءَ ہواریں ملزم دزگیر کنگ نہ بوتگ اَنت۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ کوئٹہ ءَ موٹر سائیکل ءِ دزی ءَ کراچی ءَ چہ ہم دیم ءَ در اتکگ۔ نصیر آباد ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ پٹ فیڈر کینال ءِ پشت نزور بوتگ۔ محکمہ ایریگیشن ءِ بے پرواہی ءِ سبب ءَ ٹریکٹر مافیا پٹ فیڈر کینال ءِ پشت ءَ ہاک روپگ ءَ اَنت۔ چرشی سبب ءَ پٹ فیڈر کینال ءِ پشت گیش نزور بوگ ءَ اِنت۔ آؤکیں وہد ءَ اے کینال ءَ گیش ہترہ بیت۔ خضدار ءِ دگانی سرا ءُ بازار ءِ تہا ٹریفک قانون ءِ لاپ ورزی ءِ سبب ءَ ٹریفک ءِ جیڑہ گیش بوان اَنت۔ شہر ءِ شاپنگ سینٹر، موبائل مارکیٹ ءُ ایدگہ بیپاری بنجل ءَ گاڑی ءُ موٹر سائیکلانی رد پارکنگ کنگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ پولیس ءُ بیریئر ءِ موجودگی ءَ مہلوک ون وے ءَ پروش اَنت۔ قلات ءَ سارتی ءِ زور گیش، سارتیں گواتانی کشگ ءِ سبب ءَ بازار ءُ نہادی ویران، مہلوک ءِ بیپار ہم اثرمند اِنت۔ دومی نیمگ ءَ گیس ءُ لین ءِ بندش ءِ سبب ءَ مہلوک ءِ جنجال گیش بوتگ۔ ترندیں سارتی ءِ سبب ءَ مہلوک دمگ ءَ لڈ ءُ بار کنگ ءَ لاچار اَنت۔ بسیمہ ءَ سرکار ءِ نیمگ ءَ ہار اثرمندیں مردمانی واستہ اتکگیں گندم ءِ تومانی کرپشن ءِ ہلاف ءَ زمینداراں زہرشانی درشان کتگ۔ زمینداراں محکمہ کشت ءُ کشار ءِ رویہ ءِ ہلاف ءَ بسیمہ ءِ مین چوک ءِ سرا زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ محکمہ کشت ءُ کشار ءِ افسر نیزگاریں زمینداراں ڈالچار کنگ ءَ اَنت۔ سانگڑہ میرپور خاص روڈ ءِ سرا چنگچی ءُ ٹریکٹر ٹرالی ءِ نیاما ڈکرگ ءِ آسرا دو مردم بیران، 10 ٹپی۔ ویل ءَ چنگچی رکشے ءَ سواریں یکے کہول ءِ دو مردم بیران، 10 ٹپی بوتگ۔ لاش ءُ ٹپی ہسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ کنکوٹ ءِ مچھی مارکیٹ ءِ درستیں دکان پرشت ءُ پروش اَنت۔ دکانانی کپگ ءِ ترس ءَ ماہیگ ءِ بیپاری ڈن ءَ دگ ءِ سرا ماہیگ بہا کنگ ءَ اَنت۔ ماہیگ ءِ بیپاریاں لوٹ کتگ کہ ڈی سی ءُ سی ایم او مئے دکانانی نوکاری ءِ واستہ گامگیج بزور اَنت۔ جہلم شہر ءِ سیل ءُ لیگاریں آپ جہلم ءِ کور ءَ ہوار بوگ ءَ اَنت۔ چرشی سبب ءَ آبی حیات ءَ تاوان رسگ ءَ اِنت۔ لیگاریں آپ ءِ سبب ءَ جہلم کور ءِ براہداری ہم اثرمند بوگ ءَ اِنت۔ لیگاریں آپ ءِ سبب ءَ کور ءِ آپ ہم بدبو کنگ ءَ اَنت۔ سروزیر بلوچستان میر عبدالقدوس بزنجو ءِ سروکی ءَ صوبائی سرکار ءِ مہلوک ءِ مفاد ءَ علاج ءُ معالجہ ءِ آسراتیاں گیش کنگ ءِ واستہ یک دگہ ءُ ہاسیں پیشرفتے دیما اتکگ۔ صوبائی محکمہ صحت ءَ سنڈیمن سول اسپتال کوئٹہ ءَ اولی رند ءَ ستکگیں نادراہانی علاج ءِ واستہ 20 ءُ 22 بسترہ ءِ جنرل وارڈ ءُ پنچ بسترہ ءِ آئی سی یو ءِ نوکتریں آسراتی ءَ ہواریں برن یونٹ ءُ ٹریننگ مرکز جوڑ کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں پی ڈی ایم ءِ سروک مولانا فضل الرحمان ءِ گند ءُ نند، گند ءُ نند ءَ سیاسی ءُ معاشی جاورانی سرا چار ءُ بیچار۔ عمران خان ءِ نیمگ ءَ اسمبلیانی تحلیل کنگ ءِ معاملہ ءِ سرا دوہیں راہشوناں گپ ءُ تران کتگ۔ جے یو آئی فے ءِ راہشون سینیٹر مولانا عبدالغفور حیدری ءَ گوشتگ کہ اسمبلی آئینی مدت ءَ سرجم کن ءُ پدا گچین کاری بیت۔ مولانا فضل الرحمان ءِ کوئٹہ ءِ تر ءُ تاب ءِ درگت ءَ بازیں مردم جے یو آئی ءَ ہوار بوگ ءَ اَنت۔ اشانی تہا نواب محمد اسلم رئیسانی ہم ہوار اِنت۔ عمران خان ءِ دور ءِ کرپشن ءِ درستیں ریکارڈ پروشتگ اَنت۔ آئی ءِ اقتدار ءَ آرگ ءَ ہندوستان ءُ اسرائیلی کمپنیانی ہم کرد بوتگ، ہمایاں آ فنڈنگ کتگ۔ چیف جسٹس ءِ سروکی ءَ سپریم کورٹ ءِ سئے باسکی ہاسیں بینچ ءَ نیب ترمیم ءِ ہلاف ءَ عمران خان درخواست ءِ سرا کیس گوش داشتگ۔ عمران خان ءِ وکیل خواجہ حارث ءَ دلائل داتگ ءُ گوشتگ کہ اسلام آباد ءَ سرکاری عہدیدارانی پرمان ایں۔ اسلام آباد ءِ ردا کجام ملک ءَ بوھوکیں ناانصافیانی ذمہ دار سرکار بنت۔ جسٹس منصور علی شاہ ءَ گوشتگ کہ ملک ءَ احتساب ءِ عمل یقینی جوڑ کنگ کئی ذمہ داری ایں۔ ابید عمران خان ءَ ہچ گل ءَ نیب ترمیم چیلنج نہ کتگ۔ منصوبہ بندی ءِ بنجاہی وزیر احسن اقبال ءَ گوشتگ کہ عمران خان عدلیہ ءُ اسٹیبلشمنٹ ءَ سپورٹ کتگ، بلے آئی ءَ وتی نااہلی ءَ سرکار چلائینت کت نہ کتگ۔ عمران خان ءَ وتی سیاسی کیریئر ءَ باز یوٹرن زرتگ۔ ہزانگ ءِ وزیر مملکت عائشہ غوث پاشا ءَ گوشتگ کہ پاکستان ءِ ڈیفالٹ بوگ ءِ ہچ ہترہ نیست۔ ماں سرکار ءَ پیسر ملک ءِ ڈیفالٹ بوگ ءِ ہترہ موجود بوتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ آن لائن گپ ءُ تران برجاہ ایں۔ I am F programme ءَ سرجم کنگ لوٹیت۔ کوئٹہ ءَ شیخ زاید بن النہیان انسٹیٹیوٹ آف کارڈیالوجی دبئی ءِ شیخ ءِ نیمگ ءَ پہ بلوچستان ءِ مہلوک ءَ سوگات کنگ بوتگ۔ اے نادراہ جاہ ءَ کوئٹہ ءِ مہلوک ءَ علاج ءِ جوانیں آسراتی دیگ بیت۔ ادا مہلوک ءَ مفت علاج ءِ آسراتی رسیت۔ صحبت پور ءَ ہستیں ہور ءُ ہارانی سبب ءَ بازیں میتگ سرجم ءَ تباہ۔ صحبت پور ءِ میتگ گوٹھ سخی تاج محمد مینگل ءِ نقشہ ہار ءِ سبب ءَ سرجم ءَ بدل بوتگ۔ مہلوک ءِ مزنیں کساسے ڈن ءِ سرا کپتگ، بلے سرکار ءُ انتظامیہ ءِ نیمگ ءَ مہلوک ءَ ہچ وڑیں ریلیف رسگ ءَ نہ اِنت۔ مستونگ ءَ ہمک چیزانی نہاداں مزنیں کساسے ءَ گیشی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان۔ نیزگاریں مردم گران بھائی ءَ دو وہدے نان ءِ محتاج۔ پوریاگر ءُ نیزگاریں مردمانی واستہ گران نہادی مزنیں چیلنجے۔ کلات ءَ ایدگہ چیزانی نہادانی گیش بوگ ءِ ہمراہی ءَ ماڑی جوڑ کنگ ءِ مٹیریل ءِ نہاد ہم دو سری گیش کنگ بوتگ۔ سریا، سیمنٹ ءُ ایدگہ چیزانی نہاد ءَ مزنیں کساسے ءَ گیشی ءَ پد مہلوک نوں لوگ جوڑ کنگ ءَ ہم تکانسر اَنت۔